چيائين جاچي ڏٺم جهان ۾ سچ پچ سچائي ڪونهي. مٽن ۽ مائٽن ۾ محبت ۽ پيار ڪونهي. پٽ جدا پيء کان ڀائرن ۾ ڀلائي ڪونهي. گهر ٿو لٽي گهر کي ڪنهن ۾ گهٽتائي ڪونهي. دوست ڦري دشمن ٿيا سنگت ۾ صفائي ڪونهي. گڏ کائي گلا ڪن انهن گانڊن جي ڪمي ڪونهي. مار پئي مسڪين تي لچ سان لڙائي ڪونهي. صوبيدار کي سئو ڏي ته پوء ڏوهه ڏندائي ڪونهي. پوء ويهي لکندي پاڻ ۾ ته ڪائي لچائي ڪونهي. ڦيري ٻڌندي فرياديء کي ته چور چورائي ڪونهي. رشوت وٺي رمندا رهيا ملڪ ۾ ڪارروائي ڪونهي. حيدر شاهه چئي ملڪ ۾ ڪوئي نياء ڪونهي. ائين ئي ملڪ هلي پيو. واقعي ڏسو گڏ کائن ور اتي ئي گلائون چالو آهن. اهو چڪر لڳو پيو آهي. هڪڙو چيائين پيو. رواجي ڳالهه عام ڳالهه پر شاعريء ۾ سٺي نموني هڪڙي سمجهايو. گهراڙيء کي چيو ڀئي سرڪار اسڪيم ڪڍي آهي. هڪڙو پيو چئي گهراڙيء کي سرڪار اسڪيم ڪڍي آهي جنهن کي پنج ٻار ان کي فليٽ فري. چي پوء توهان ايڏو خوش ڇو ٿا ٿيو پاڻ کي ته ٽي ٻار آهن نه. چي جهڳڙو نه ڪرين ته هڪڙو رستو آهي. جهڳڙا ته پيا ڪنداسين فيصلا فليٽ ته ڇڏايون. چي ها ٻڌاء چي پوئين گهٽيء ۾ منهنجا ٻه ٻار آهن چئو ته کڻي اچان. چي کڻي اچ مڙئي فليٽ ته ڇڏايون. هوڏانهن ٻه ٻار کڻ ويس هيڏي پنهنجا ٻه گم. چي پنهنجا ڪيڏي ويا چي پيپر ته سڀ ٿا پڙهن. جنهن جا هوندا اهي کڻي ويندا. ها سائين.